دوستو، حالی راؤ صاحب ہوری ٹریکٹر گھنݨ ڳئے ہوئے ہن تے ہل لڳ ڳئے ہیں ٹائم۔ میکوں تاں لڳدے زمین نکل آئی ہے سنی، تے راؤ صاحب ہوری وی ݙیہدے ہیں پہنچݨ والے ہوسن۔ میکوں لڳدے راؤ صاحب وی آ ڳئے۔ او راؤ صاحب، خیر ہووے، ٹریکٹر نہیں گھن آیا توں؟ او ٹریکٹر کیا گھن آواں؟ ہاں۔ او وتر ساری سنی نکل آئی ہے۔ او تاں میں پہلے ݙیہدا کھڑا، میݙے ݙیکھ، ساری سنی نکلی پئی ہے۔ تے ساری وتر سنی ہے دوستو۔ ہاں۔ تے ہیں واسطے ٹریکٹر میں کھڑا آیا گھر روٹر جوڑ کے۔ اچھا۔ ٹھیک ہے، کل ساکوں کوئی کم ہے۔ تے کل تاں لازمی کم تے ویݨے آپاں۔ ہاں، لازمی کم کرݨے، کم توں بعد یا شام کوں روٹر مریسوں، اگر روٹر نہیں مارا تاں پرسوں انشاءاللہ ایکوں بجائی کریسوں، ایکوں بݨیسوں۔ ہاں۔ تے ساݙی ویڈیو نال جڑے رہیے، ٹھیک ہے۔ تے پرسوں دے ولاگ وچ اساں تہاکوں ݙکھیسوں بھئی اپݨی کݨک بجائی کریسوں، زمین دی تیاری کریسوں، روٹر مریسوں، بیج دے تھلے اساں جیڑھی کھاد ݙیوݨی ہے، ہاں۔ او اساں خفیہ رکھی ہوئی ہے۔ اچھا۔ او تہاکوں اساں کل پرسوں والے ݙیہاڑے ݙکھیسوں۔ جیڑھی ہلاں دے وچ اساں کھاد ݙیسوں نا، ہاں۔ او تہاکوں ݙکھیسوں پرسوں والے ݙیہاڑ انشاءاللہ۔ اڄ دا ولاگ تساں مکمل ݙیکھو، ول جیڑھا پرسوں اڳلا جیڑھا ولاگ ہوسی، ویڈیو آسی، اوندے وچ تہاکوں ݙکھیسوں انشاءاللہ کہ سارا مکمل جیڑھا پروسیجر ہے، جیڑھا اساں ساری زمین تے ہک ہک ہل ݙے ݙتے نے۔ تے اڄ شام ہی تھی ڳئی ہے، ٹائم کائے نہیں، ٹھیک ہے۔ تے اڄ دا ولاگ دا کرینے آپاں اینڈ۔ ٹھیک ہو ڳیا امجد بھائی؟ ٹھیک ہو ڳیا سر۔ تے ہݨ آپاں آسوں پرسوں۔ پرسوں اساں روٹر پرسوں۔ اے کل دی ݙیہاڑی چھوڑ کے پرسوں والے ݙیہاڑے، میاں اڄ ہے اتوار، انشاءاللہ۔ سنوار چھوڑ کے تے منگل والے ݙیہاڑے اساں انشاءاللہ تہاکوں اے جیڑھے کݨک دی تیاری تھیندی پئی ہے، انشاءاللہ۔ او وی اساں تہاکوں۔ اچھا بھائی، سݨ وے، صحیح، چاہ آ ڳئی ہے ساݙی۔ آ ڳئی ہے، ویڈیو دا وی اینڈ کریسوں، نکے ٻال سارے چاہ گھن آئے۔ اوئے، چاہ گھن کے آ ڳئے۔ اے ٻہہ کے ہݨ وٹ تے ٻہہ کے چاہ پیسوں۔ اے دے ہݨ۔ تے دوستو، ساکوں اڄ دے ولاگ وچ ݙیو ساکوں اجازتاں۔ ملدے ہیں ہک نویں ویڈیو دے نال، نویں ٹرینڈ دے نال۔ تے امجد بھائی کوں تے میکوں ݙیو اجازتاں۔ اللہ حافظ۔